دونك نتحدث عن النسبة المئوية. دونك لاحظوا هنا لدينا قاعدة، يعني تطبيق النسبة المئوية x في المئة على العدد n، يعني حساب x على حساب n فوا x على الص. يعني القاعدة حساب x في المئة على العدد n يعني حساب n فوا x على الص. مثلا لدينا يحتوي قسم على 40 تلميذ. مثال يحتوي قسم على 40 تلميذ. دونك يوجد 60% من هاد التلاميذ فهما إناث. إذا هنا نبحث عن عدد الإناث في القسم، عن عدد الإناث في القسم. Dans une classe, donc au niveau, donc même chose, donc dans une classe, on a 40% des élèves, donc le total, donc 60% de ces élèves sont des filles. Donc on cherche le nombre des filles dans la classe. Donc je répète, donc dans la classe, on a 40% ou 40 élèves. Donc 60% de ces élèves sont des filles. Donc on cherche le nombre des filles dans la classe. Ok. Donc ici on a déjà 40 élèves. Alors, 40 élèves sont des filles. Le nombre des élèves dans la classe. 60% de ces élèves sont des filles. Donc on cherche le nombre des élèves dans la classe. Ça c'est clair, donc on va seulement multiplier 40 fois 60 sur 100. C'est-à-dire 40 élèves dans la classe, donc 60%, c'est-à-dire 60 sur 100, c'est-à-dire le pourcentage sont des filles. Donc on cherche le nombre des filles dans la classe, donc on va multiplier seulement 40 fois 60 sur 100, donc on obtient, donc 40 fois 60, c'est 2400 sur 100. Donc ici on a mis les zéros, donc on obtient 24 sur 1, c'est 24 filles. Donc c'est le nombre des filles dans la classe, 124 filles. Donc aussi, on va faire un autre exercice. Donc كم ستدفع لشراء كتاب ثمنه 24 درهما. donc لدينا يعني كتاب وثمنه 24 درهم. donc كم ستدفع إذا كنت ستستفيد بتخفيض 10% عن كل كتاب. إذا كان ستشتري من كتاب، كل كتاب ثمنه 24 درهم، وأنك ستستفيد بتخفيض 10%. إذا أول شيء نبدأ عن التخفيض الذي ستستفيد منه. التخفيض الذي ستستفيد منه. إذا بما أن ثمن الكتاب 24، دونك سنقوم بضرب 24 في 10 تقسيم 100 نسبة التخفيض. دونك هنا سنحصل على 204 على 100، دونك سنحصل على 2.4 درهم هو ثمن التخفيض. دونك نعلم ثمن الكتاب، دونك ستحصل على تخفيض 10% عن كل كتاب، يعني ثمنه 24 درهم. إذا التخفيض ستحصل عليه هو 2.4 درهم في كل كتاب. إذا كم ستدفع؟ دونك هنا إذا ستدفع كم؟ لأنك ستحصل على تخفيض قدره 2.4 درهم. إذا سنقوم بطرح 24 درهم من 2.4 وسنحصل على 21,6 dirhams. Donc le nouveau prix de ce livre, donc c'est 21, ou de chaque livre, donc c'est 21,6 parce que d'ici, donc 24, c'est-à-dire le prix initial de livre, donc avec نسبة تخفيض اللي هي donc en promotion, donc de 10% sur chaque livre. Donc d'après l'opération, donc 24 fois 10 sur 100,
Non, on obtient 40 sur 100, donc 2,4 chaque. Donc, on va, c'est-à-dire 24 moins 2,4, on obtient 21,6. Donc, ça, c'est le nouveau prix du livre. دونك نمر إلى قاعدة أخرى. دونك القاعدة الأولى كانت هي هذه قاعدة رقم 1. قاعدة رقم 2 سأكتب هنا قاعدة رقم 2 دائما في النسب المئوية. قاعدة إذا كان العدد، نكتب هنا إذا كان العدد B يشكل نسبة X بورسنتاج من العدد A، فإن، ونكتب X est égal B sur A fois 100. J'explique. Donc ici, on a le nombre B avec le pourcentage de X fois %. Donc, من العدد de nombre A، donc فإن X est égal B sur A fois 100. نشرح بطريقة أخرى. إذا كان العدد B يشكل نسبة X في المئة من العدد A، يعني فالعدد B فهو يشكل X في المئة من العدد A. إذا فإن X ماذا تساوي؟ تساوي B على A فوا 100. نقوم بقسمة العدد B على العدد A ونقوم بضربه في 100. مثلا لدينا منزل مساحته، إذا أعطينا مثال منزل مساحته 90 مترا مربعا، وتوجد غرفة، يعني غرفة مساحتها من هذا المنزل مساحتها 20 متر مربع. إذا فهي ما هي النسبة التي تمثلها هذه الغرفة بالنسبة للمساحة الكلية للمنزل؟ إذا قلت مساحة المنزل هي 90 متر مربعا، توجد في غرفة مساحتها هي 20 مترا مربعا. إذا كم ستمثل يعني مساحة الغرفة بالنسبة للمساحة الكلية للمنزل؟ إذا سنقوم بقسمة 20 على 90 وسنقوم بضربها على في 100. في هذه الحالة إكس لنعتبره هو النسبة أو المساحة التي تمثلها المنزل، الغرفة بالنسبة للمنزل، النسبة المئوية. إذا سنكتب كم سيمثل من المساحة. إذا إكس نقسم بقسمة مساحة الغرفة على المساحة الكلية للمنزل ونقوم بضربها في 100. سنحصل بعد إنجاز العملية إلى 22.22. إذا هنا فالنسبة الذي يمثلها النسبة التي تمثل مساحة الغرفة بالنسبة للمنزل فهي 22.22% بالنسبة للمنزل. ونقوم بإنجاز يعني الطريقة الثلاثية. سنضع هكذا جدول في الشيء. إذا قلت 100 يقابلها إكس و90 يقابلها 20. إذا إكس ماذا يساوي؟ يساوي 100 ضرب 20 تقسيم 90. سنحصل على 22.22. هذه النسبة التي يمثلها المنزل أو الغرفة بالنسبة للمساحة الكلية للمنزل اللي قلت هي 90 مترا مربعا. إذا درس متعلق بالنسب المئوية.